ሻሎም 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 አብረሕቁን ቀረባን ኮንኩም መደባት ዋናዊ ጉዳይ ትከታተሉ ዘለኹም ዝኸበርኩምን ዝኸበርክንን ንሎሚ ዝተዳሎ ዋናዊ ጉዳይ እንሆ መጀመርያ ኣርእስታቱ ተሓባባሪ ሰብኣዊ ሓገዝን ህፁፅ ረድኤትን ውድብ ሕቡራት ሃገራት ማርቲን ኣብ ኢትዮጵያ ዝገበሮ ምብፃሕ ሱዳን ምስ ኢትዮጵያ ዘለዋ ርክብ ኣመና ምሕርፋፉን ኢትዮጵያ ዝርከብ ኣምባሳደራ ምስሓባን ጌታቸው ረዳ ንህዝቢ ኣምሓራ ዘሕልፎ መልእኽትን ካልእን ሒዝናልኩም ቀሪብና ኣለና ሰናይ ምክትታል ሱዳን ኣብ ኢትዮጵያ ዝርከብ ኣምባሳደራ ትማሊ ከም ዝሰሓበት ኣፍሊጣ ነዚ ስጉምቲ ንምውሳድ ከም ምኽንያት ዝተጠቐሰ እቲ ኣብ ትግራይ ዝቐፀለ ኩናት ንምልዛብ ዘቕረበቶ ሕቶ ሰበስልጣን መዚ መንግስቲ ፌደራል ስለዝነፀጉዎ እዩ ወሃቢት ቃል ቀዳማይ ሚኒስተር ብለለኒ ስዩም ኢትዮጵያ ኣብ ልዕሊ ሱዳን እምነት እተሕድረሉ ኩነታት እንተዘይተፈጢሩ ሱዳን ከም ተኣማኒት መተዓረቒት ምቕባል ዝኸብድ እዩ ምዃኑ ተዛሪባ ነይራ ኢትዮጵያ ንሱዳን ክትገብሮ ዝሓሰበቶ እንተሃልዩ መርገፂያ ኣመሓይሻ ሙሉእ ንሙሉእ ፃዕሪ ውድቂ ካብ ምግባር ይብል ካብ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ሱዳን ዝተዋሃበ መግለፂ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣንቶኒ ብሊንከን ብዛዕባ ኢትዮጵያ ምስ ቀዳማይ ሚኒስትር ሱዳን ዓብደላ ሓምዶ ክዘትዩ ከም ዝተዘራረበ ይዝክር ነቲ ይጋደድ ዘሎ ኩናትን ሰብኣዊ ቅልውላውን ንምግታእ ክልቲአን ሃገራት ምስ ካልእ ዓለም ለኸ መሻርክትን ኮይነን ብሓባር ንክሰርሓ ከም ዝተሰማምዓ ካብ ቤት ፅሕፈት ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ዝወፀ መግለፂ ይሓቢሩ እዩ እዚ ዝርርብ ዘባዊ ሰላም ዘማእኸለ ከም ዝነበረ እውን ይግለፅ እቲ መግለፂ ከም ዝበሎ እቶም ሰብ መዚ ኣሜሪካ ሱዳንን ወታደራት ኤርትራ ናብ ኢትዮጵያ ተመሊሶም ምእታዎም ብዝምልከት ሓደ ካብ ዛዕባ እዚ ዝርርብ ከም ዝነበረ ኣብ እዋኑ ተሓቢሩ እዩ ሱዳን ኣብ ትግራይ ኩናት ምስተላዕለ ልዕሊ 6,000 ስደተኛታት ዝዕቀበለት ኮይና ቀዳማይ ሚኒስትር ዓብደላ ሓምዶኽ ንምትዕራቕ ተበግሶ ዝወሰደ ከም ኣቦወንበር ኢጋድ ኮይኑ ከም ዝኾነ ሮይተርስ ፀብፂብ እዩ ኢጋድ ንኬንያ ኢትዮጵያ ኡጋንዳ ጅቡቲ ሱዳን ኡጋንዳን ሶማልያ ኤርትራ ዘካተተ እዩ ሱዳን ኣምባሳደራታ ካብ ኣዲስ ኣበባ ምፅዋዓ ብዝምልከት ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኮነ ቤት ፅሕፈት ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ዝበልዎ ነገር የለን እንተኾነ ወሃቢት ቃል ቀዳማይ ሚኒስትር ብለለኒ ስዩም ኣብ ዝሃበቶ መብርሂ ሱዳን ከማተዓረቒት ንምውሳድ ብቐዳምነት ናይ ምትእማን ጉዳይ ብዕምቆት ክሰርሐሉ ኣለዎ ንሱዳን ኣይነ ኣምናይና ዝብል መልሲ ኣሂባ ሱዳንን ኢትዮጵያን ብተፈጥሮ ልሙዓብ ዝኾነ ንሕርሻ ኣዝዩ ዝምቹእ ዝኾነ ኣልፋሽጋ ዝተባሃለ ኣብ ዶብ ከባቢ ዝርከብ ናይ ይግባኣኒ ሕቶ ዝለዓሉ ቦታ ወታሃደራዊ ወጥሪ ከም ዘሎ ይፍለጥ ሱዳን ኣብ ትግራይ ኩናት ምውልዑ ስዒቡ ኣብቲ ከባቢ ዝነበረ ወታሃደራዊ ሓይሊ ምስ ተንቀሳቐሰ 27 ጥቅምቲ እያ ነቲ ግዝኣት ተቆፃፂራቶ መራሕቲ ክልቲአን ሃገራት ብሰንኪቲ ግዝኣት ናብ ኩናት ክኣትዉ ከምዘይደልዩ እንተገለፁ ሰራዊት ክልቲአን ሃገራት ግን ብተደጋጋሚ ኣብ ወታሃደራዊ ምትፍናን ከም ዘለዉ እዩ ዝዝርብ ሱዳን ብቋፅራ ኤውሮፓ ብ1902 ዝተፈረመ ኣንጎሎ ኢትዮጵያ ናይ ካርታ ስምምዕ መሰረት ኣልፋሽጋ ናተይ ዝብል ፅኑዕ እምነት ኣለዋ ከምኡውን ኣብ እዋኑ ብዘይ ምጥርጣር ኣብ 1980ታት ጀሚሩ ሚሊሻታት ኢትዮጵያ ነቲ ዶብ ጥዒሶም ክኣትዉ ፀኒሖም ኢላ ትኸስስ ክልቲአን ሃገራት እዚ ዘካትዕን መሬት ፍታሕ ንምሃብ ኣብ እዋን ሃፀይ ሃይለስላሰ ስምምዕ ተገይሩ ከም ዝነበረ ይዝረብ ብኡ መሰረት እተን ሃገራት ዝሕዝኦ ግዝኣት ሒዘን ክፀንዓ ናይ ክልቲአን ሃገራት መንግስትታት ነቲ ዶብ ዝምልከት መፅናዕቲ ኣካይ ተሓባባሪ ሰብኣዊ ሓገዝን ህፁፅ ረድኤትን ውድብ ሕቡራት ሃገራት ማርቲን ግሪንፊልድ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ኢትዮጵያ ኣብ ዝነበሮ ብፃሕ ምስ ኣዘዝቲ ሓይልታት ምክልኻል ትግራይ ኣይተረኸብኩን ኢሉ ንሱ ኣብ ጀኔቭ ኣብ ዝርከብ ቤት ፅሕፈት ብዛዕባ ኣብ ኢትዮጵያ ዝነበሮ ምብፃሕ ዝምልከቶ ኣብ ዝሃቦ መግለፂ ን6ዱሽተ መዓልቲ ኣብ ዝነበሮ ፃኒሒት ንቀዳማይ ሚኒስትር ኣብዪ ኣሕመድ ሓዊሱ ምስ ካልኦት ሰብ መዚ መንግስቲ ከም ዝተዘራረበ ሓቢሩ ካብ ትግራይ ምስ ተመለስኩ ሰብኣዊ ረድኤት ዝምልከት ብሓባር ክንሰርሕ ስለንኽእል ምስ ሰብ መዚ ኢትዮጵያ ምርኻብ ኣዝዩ ኣገዳሲ ነይሩ ረድኤትን ሓለዋን ዘድልዮም ሰባት ከመይ ክንብፅሓሎም ከም ዘለና ምስቶም ዝረኸብዎም ሰባት ሃናፅል ዝርርብ ገይረ ኢሉ ብነፋሪት ውድብ ሕብራት ሃገራት ናብ ትግራይ ዝተጓዓዘ ግሪፍትስ ምስ ተመዛበልቲ ምስ ደቂ ኣንስትዮ መምሃራን ሰብ ሞያን ከም ዝተራኸበ ይፍለጥ ካብዚ ሓሊፉ ካብ ጥቕሚ ወፃኢ ዝኾኑን ዝተዘመቱን ትካላት ተተቐርፅን ከም ዝተዓዘበ ንጋዜጠኛታት ገሊፁ እቲ ናይ ረድኤት ስራሕቲ ኣብ መዓልቲ 100 መኻይን ይሓትት እንተኾነ ኣነ ኣብኡ ከለኹ ኣብ ዝነበር ኩሉ 178 መኻይን ጥራይ ኣብ ዓፋር ጠጠው ኢለን ነይረን ድሓር ናብ መቐለ ከም ዝኣተዋ ሰሚዕና ሕጂ 40 መኻይን ናብ ትግራይ ክኣትዋ ይፅበያ ከም ዘለዋ ሰሚዐ ኣለኹ ንሕና ግን ዕላማና መዓልታዊ 100 መኻይን ክኣትዋ እዩ ኢሉ እቲ ሓላፊ ኣብ ትግራይ ኣብ ዝነበረ ፃኒሒት ምስ ኣመሓደርቲ ትኽልል ከም ዝተዛረብን ኣብዚ ዓመት ዝተሓረሰ መሬት እንተበዚሑ ካብቲ ልሙዕ ልዕሊ ፍርቁ ከም ዘይከውን ተገንዚቡ ኣለኹ ኢሉ
مارتين وسيخو مبعتاو اغلقلو تعنا ازوها بلوم تكالاتنا وتتات حكمنا كمزت اليوم امقلت يوحابيرو استزموتون زعانون تكالات تعنا رئينا اينا سب مويا تعنا قلو قندمو الزخوف لوم يلن تكال تعنا عالم ينسف بوحدو اتوم تكالات مسرتاو اغلقلو مهاب نخلو اللو يحقوزو اللو ابو شي تسلس تسومن نهز انا تكتابتني في مهاب كنجي مرينا ناو تتات قنكو بسحو اي كالون كبير ابريه اللو اتحالا في كاب تقرأي مستملسة مس قدامي منيستر أبي أحمد مغطل قدامي منيستر سلامن كم ستراقبون تغيسيهم يخون برسب أو رديئت زهوب التكالات سبات أب محبراو ميديا نقفيتا يبسحهم كم زرلو حبيرهم مارتين اتتتو كبرو اللوم زخون خوينو حالا في اس ايد سامانتا باورون تماسا سالو رئيتو مهابا يذكر بغال وقن بمغنيات تزغط زرلو قنطي أب كل لامحارا أستات مئتي شح سبات كم ستمزابورو بمدقاس أب زريحك الربسب أو رديئت مس أم حدر تكللات أم حدر تسومالن كم ست راقبة أفليتوم. أتقول أنت تتوه كبير على لوس. بأرودي أتني مبصح تتأبوا تتوه كبير. أجد داسي زبالة مارتين. من جست فدرال إذا أول جو بينه ومكرع تتأبوا بتبغ زر أكوان تغنه. كسرهم زق بام سرحو تجن أسس زي سرهم على لوس قبل تداريبهم. حيتات مكل قال تقرأي تقص تتوه مبار حسب على لوس. دي مسوم كتراقب كذا زبل حتو. كاب جالس إني تاتك قريب اللي هو. أتحلى في جن نحنا مسوت تهدرات أزلت بوليتيكاوي مرحت الركب يبلنان. نحنا ردي أتينا نقرب. سلزي مسام حدرتي وردا هوسبيتالات ترينا نرغب. كل يوم تكالات مزتاي نات ناس راح يكون نزبل من لا شيبو. أتحلى في أب قربا أب تقرأي زنو برعدة أمل كيتو أما بعد إكوابي تقرأي زخون عينة جونت إكم زيرلة تزاريبو. حلفه سومنا حيثات مكل غال تقرأي أب كل لام حران تركب تاريخه ويتكتم على ليبلا كم استقضات رواء زقلت تبتابات موتومي فلت مغتل كنتيبات ختمة أتو من دافرو تعدسة حيثات مكل غال تقرأي لا ليبلا كم استقضات رواء كرقا قسم كله أب مزقب تكار بحلت مرتن ساينس مود بحبرات حقرات يونيسكو زي سرحو حدقي أبيات كريستيانات حالو أخو قبرو اللومس أو يعينيرون لاليبلا بأمنتو أرتدكس بيتغرستيان إيتوبيا فولي كبرز وهابوم كابكوحي تفلفيلوم ستسرحو آبيات كريستيان زرلوا سفراخوينو حدقب عبيتي مسحاب ترزوم تهاجريا حيثات مكل غال تقرأي نتاقتما تقوضاتي روم نابا محرادة في أمن مئتاو تقولو زفترو لوم عب عود كوينو كليلات أم حران عفارن حدشتي مواق سفراتات اتتشعات تأوارح أو تيرزو اللوقينات حيثات مكل غال تقرأي نسراويت منقست فدرالن حقوستون كوينان اللوام إذا كان فيلم كله نتب من قصة إثيوبيا زو هاب زلو تدق عامي هو حد سب كتف إزبم حرق قتلي زمت زلو نابل الزرق عزينا حد قبل علود حلفتي هو حد جيت عشورة دا ملسي هي بلو جيت عشورة دا نزب أم حرز حلف من أختي نيشراويت نادليت نزب تجري كاب متقعتي إن مكل غال تتعب إتو وجنات نمت فأمبر نيول لو جوندر وإذا ما قد جامريت موسى كم زي كنا دق عجبنا قريزنا هنا أزيد ما أبزي خصال حجيبة إحنا يزلنا كبابيتات سمين قندر سمين ولو والديا كبابين زلو هزبي مسكريو كلن بات إحنا يزلنا كبابيتات نناتي زبولو ودع عدو سبي زم حدر زلو نحنا زي قربنا يوم محدار يلن نأبي أحمد ويدو ما دمك السرح واني حصد زينا كنتفقاكم كمن ما تزلنا قيرهم إزقل سوا كتأمنوا أي قبائن هزبغ نتفقتن دلي حجبة إحنا يزلنا كبابيتات أمحرا قدأت مبتحلا لهم نيرنا سلازي نما راح تقوم سبا يتطفقوا بروهم أو أديتات هزقنات تقرأي زقبروا بدل كساب زخفلو سقوم تيموسات كقصريو دقاقي منا نقول سخم زلنا قدأينا مس أبيين مسارحتو نمبر مس فزبي أمحرا أي كونن كبل مال أخدي إحلي فلو كورا تعذبتي لمس دالو وانا وقداي زينيرو فلت من كتالكم بالبن مسجن.